السلام علیکم جی، امید کرنا ہے کہ سارے ول ہوسو۔ میں لقمان علی، تساں تکنے پے یوٹیوب چینل پوٹھا شیر ٹی وی۔ ہاں جی، بھینو، بھراؤ، چاچو، بزرگو، تساں پچھلی ویڈیو تکی ہوسی ہے، جس وچ تساں کی دسیا کہ جیہڑا سستا بازار ہے، او کھلیا۔ باقی اور بھی کچھ گلاں اس وچ پائیاں، او تساں ویڈیو پوری تکی ہوسی ہے۔ باقی اج دی ویڈیو کس حوالے نال ہے، اے تساں ویڈیو نا تھمبنیل تکی سمجھی گئے سو۔ پھر آکھساں جیہڑے پردیسی بھین بھرا چاچا بزرگ ہے، انہاں نا جیہڑا پہلا روزہ آ، او اچھا گزریا ہوسی ہے۔ اور باقی بھی جیہڑے اگے اچھنے روزے، او بھی اچھے گزرسن۔ اور جیہڑے کہ آزاد کشمیر اور پاکستان وچ اساں بھین بھرا چاچا بزرگ تکنے پے، انہاں کی ایڈوانس ماہ رمضان مبارک۔ اور جی آ ساڑا کل پہلا روزہ آ، اور اج راتی پہلی تراویح ہے۔ اور میسج یہ دساں جی آ کہ بھئی اے ماہ رمضان نا مہینہ، برکت والا مہینہ، جتنیاں نیکیاں کمان ہونیاں کماؤ، باقی برے کم چھوڑ دیو، توبہ کرو، اللہ تعالیٰ نی عبادت کرو۔ اور اس علاوہ شام نا ٹائم ماشاءاللہ جی خوبصورت ویو، آسمان پر چڑھ اور شام ہونے والی ہے۔ باقی مزید اگے تساں کی دسنے آں کہ کچھ ہونا۔ اور اس ویڈیو دا اینڈ کل ہی ہوسی ہے، کل یعنی پہلا روزہ۔ ہاں جی، ہوئی گیا شام نا ٹائم، اذان ہونی پئی ہے، جلے آں نماز پڑھنے آں۔ ہاں جی، سرگ ہوئی گئی ہے۔ سحری نا ٹائم شروع ہے، بس تھوڑا ٹائم ہی ہور ہے، پھر روزہ بند ہوئی جاسی ہے۔ ہاں جی، روزہ بند ہونے کی 10 اک منٹ باقی ہے، تساں بجھیا ہوسی ہے۔ باقی اج دوا روزہ ہے، ماشاءاللہ۔ ہاں جی، اج جلے ہن نماز پڑھنے واسطے۔ مسے روزہ بند کیتا دوا۔ اور جیہڑا کل پہلا روزہ سی، او تے ماشاءاللہ جی کافی زبردست گزریا۔ ہاں جی، بھینو، بھراؤ، چاچو، بزرگو، تساں پچھلا کلپ تکیا ہوسی ہے، سویرے روزہ بند کیتا موڑی، تے اس تو بعد نماز پڑھی ہے۔ نماز پڑھنے کے بعد مجھے تو دیر ستے آ، اج دوا روزہ آ، آزاد کشمیر پاکستان اندر۔ اور جتنے بھی پردیسی بھین بھرا چاچا بزرگ ہے، انہاں سبھاں نا روزہ تریا آ۔ اور اس طرح تساں پچھلے کلپ بھی تکیا سی، جیہڑا کہ سبزی منڈی گیا سا، کافی زیادہ رش پیا سی ہے۔ سوچیا کہ کوئی بھی شارٹ کلپ بنائی دسی اوڑاں۔ کل آلی ویڈیو تے نہیں پوری ہوئی سی ہے۔ سوچیا کہ اج آلا وچ بھائی تساں دسی اوڑاں کہ دو روزے کنجے گزرے آزاد کشمیر دے اندر، باقی پاکستان دے اندر بھی۔ اور امید ہے کہ جیہڑے اگے اچھنے آلے روزے، او بھی اسے طرح بہترین اور اچھے گزرسن۔ اور باقی تساں سبھاں نے بھی روزے بہترین اور اچھے گزرسن، چاہے اتھے ہو، چاہے پردیس وچ ہو، جتھے جتھے ہو، سبھاں نے روزے دعا ہے کہ اچھے گزرن۔ اور اس پاک مہینے وچ جتنی عبادت، اس پاک اور اس برکت دے مہینے وچ جتنیاں نیکیاں کمان ہونیاں کماؤ، اساں بھی صحیح ہوئی سکنا پیا، کرنا پیا، باقی پٹھے کم چھوڑ دیو۔ اس برکت مہینے وچ جتنے اچھے کم کرو نا، کرو، نیکیاں کماؤ، عبادت کرو۔ ہاں جی، بھینو بھراؤ، چاچو، بزرگو، موسم ہوئی گیا زبردست ماشاءاللہ جی، شام نا ٹائم ہے۔ اور جی، دیہاڑی بھی زبردست ہی ہے، بارش تھوڑی دیر پہلے ہوئی ہے اور روزہ ٹھنڈا ہوئی گیا۔ ویسے بھی روزہ بہترین سی، دوا روزہ بھی گزری گیا ماشاءاللہ جی، بہت ہی اچھا گزرے دو روزے، اور امید ہے کہ تساں بھی دو روزے اچھے گزرے ہوسن۔ باقی جلے ہم مسیتی نماز پڑھنے آں، اس تو بعد جے کچھ ہونا تکنے آں۔ جے نہیں آ، اے وے جی ساڑے گراں نی مسجد ماشاءاللہ جی۔ اور اے آئی گیا مسجد، جیسا کہ تساں دسیا، ماشاءاللہ جی ساڑے گراں نی کافی خوبصورت مسجد۔ اور اے تکی سکنے جی، مسجد نا صحن، بارشاں وچ پانی سجا، بارش کافی ہوئی ہے۔ باقی اے وے جی خوبصورت مسجد ساڑی ماشاءاللہ۔ ماشاءاللہ جی۔ اور جی ہن پڑھنے آں نماز، نماز تو بعد جے کچھ ہونا او تساں دسنے آں۔ اور نال ہی روزہ کھلنے کی بھی تقریباً تھوڑا ٹائم رہی گیا، گھنٹہ تقریباً رہی گیا وا۔ ہاں جی، نماز پڑھی تے آیا۔ اک ہور جا جانے نا پروگرام سی ہے، پر او جا نہ گیا۔ نماز پڑھی ہے تے بولتے اے تکو موسم نی صورت حالات، ماشاءاللہ جی، موسم زبردست ہے سو آزاد کشمیر اندر، کیونکہ بالکل بھی بارش والا موسم ہے۔ جس طرح کہ تساں دسیا کہ بارش تھوڑی دیر پہلے بھی ہوئی ہے اور راتی پھر ہونے نا چانس ہے بارش، ماشاءاللہ جی۔ باقی اے جیہڑا مہینہ ہے روزے آلا، اے مہینہ بہت ہی نیکیاں دا مہینہ ہے۔ پھر آکھساں کہ اس مہینے وچ جتنیاں نیکیاں کمانا ہونیاں کماؤ، جتنے عبادت کریو، کرنا ہونی کرو۔ اے آکھساں جی۔ باقی جے اگر اک دوئے نال ناراض ہو، تے وی اس مہینے صدقے، اس مہینے واسطے راضی ہوئی جاؤ۔ اور تساں کی دسیا ہے بارش، پتہ لگنا کہ راتی پھر ہوسی ہے۔ ہاں جی، بھینو، بھراؤ، چاچو، بزرگو، اے سی ساڑی اج دی ویڈیو، جس وچ تساں دسیا کہ ساڑے دو دیہاڑے کیہجے گزرے، دو روزے کیہجے گزرے، اور باقی خاص کری جیہڑا کہ آکھساں پردیسی بھین بھرا، چاچا بزرگ کے، انہاں نا تے اج تریا روزہ آ۔ باقی انہاں نی امید ہے کہ ترے روزے اچھے، دو روزے اچھے گزرے ہوسن، اور اجا روزہ اچھا جیہڑا ہوسی، اور باقی جیہڑے گھر رہنے پے، او وی روزے اچھے جاسن سبھاں نے۔ اور باقی اتھے وی چاہے آزاد کشمیر چاہے پاکستان وچ آسن، جتنے بھین بھرا، چاچا بزرگ تکنے پیو، امید ہے کہ تساں نے روزے اچھے گزرسن۔ جیہڑے رہنے پے، باقی جیہڑے گزرے گئے دو، اے وی اچھے گزرے ہوسن۔ بہرحال، اج نا روزہ تو ماشاءاللہ جی بہت ہی زبردست جو ہے، موسم وی بہت ہی زبردست سی، آسمان پر جیہڑے تکی کنو چارے، اے تکی کنو کہ بارش اجے گرجنی پئی ہے، آواز آئی رہی ہوسی ہے، اور کنیاں وی ڈیریاں پیاں، شاید وی گل ہے کہ کیمرے وچ تساں کی نظر آئی رہی ہوئے۔ اور اے سی ساڑی اج نی خوبصورت جی ویڈیو، جس وچ دسیا کہ ساڑے دو روزے کیہجے گزرے۔ اور ویڈیو اچھی لگے، ویڈیو کی لائک کرے اور کمنٹ وچ لازمی رائے دے کہ اے ویڈیو کیہجی لگی ہے، اور ویڈیو لنک وی آکھساں کہ اگے پچھے لازمی شیئر کرے۔ اور اجازت کرنے تو پہلے جی، ماشاءاللہ جی، بارش بھی لگی ہوئی ہے، اپنا بہت سارا خیال رکھے۔ اسے طرح دیو اجازت، ملے ایک نویں اور خوبصورت ویڈیو وچ۔ اللہ سوہنے حوالے۔ تے بارش بھی تیز ہونی پئی ہے۔